السلام عليكم وعليكم السلام وجهت نازو کی طبیعت وشه الحمدللہ اللہ تعالی جوڑ بیکا الکان بارے وجہ ما چھ لو وجہ گتا ہاں ما اشکو تگا کہ واجہ ریٹائر بیتا ما کہ ما 36 سال پورا پتا لٹا تھا آزاد بیتا تر یاد بھی سکول چھو وشا ٹیم با تو بل بری بری مار جا گندے ہاں کہ شبا گیرا بری کو تا نا بری منی اما طالبان عالم بیتا شمبے شوے بے دلو اے بری چون بیتا وجہ طالب تے درو ماشاءاللہ ریٹائر بیتا او شاباش نوکریاں چے اینا وجہ دنیا چے سو ما جال گیا بے روزگار بزا ہاں پدا سو کاری پٹ گا زمبا دی وجہ لگا کو واتے کے شوے شوے وجہ شو سنٹر جیلا کیسی کتے تھی اس دا موتا شو جا وجہ تو اے گپ دلا میار بلے تو ہر طالب وانی چیز مو بے روزگاریا ہاں چیزیں اکثر بھی ہمیں وڑائیں وجہ درستی طالب اچھی تو وانی تا کریم بش کا ماسٹر آئیا وانی تا وجہ آئی طالب شار رہا منی تنکا بھی الار بکتا وجہ وہ ایران اچھی آئی وڑ بکتا تھی طالب سرم بچی کو جانگو آتا آتا منی کہہ رہا بڑی دو تی گپاں بایا آتا وجہ چتو گپ چیر نہیں منی وارنٹا پولیس منی دنبا مانچو چکر رہا تا مو وجہ آلا گی رہا مچا تو بینے مارو آپ زیرا کھایا برو وجہ نشتے ماسٹر تئی طالبا چی بھی لاتی سزائے موتا شو لاتی مو ہاں اسی پولیس رندا کب تگا آ سرور ہے تو شینا بچا طالبا درو ریویز افسر بیتا پولیس لگتا او کمشنر بیتا بے کے منیجر بیتا تئی تا چتا کائلار نہ بیتا اسی وارتا پولیس رندا کب تگا جان آکاش